هاي بشهادة قريبك منظر بو جناب زينو سلام الله يهونان جناب امي قلسون اي قلسون يه معصوم قلت اكسي جاي جمع جناب امي قلسون قراني من دكتر دكتر معصوم جمع شادي قريب آسمان شب سكا اندهيري آسان كأي زاني سو يس مرد قرام استا اگر مرد قرام تو چه کم سے کم شم حد آسان قدر جنابی زاینم سے اس مایوس چون شم حد آسان دبا ہم کچھ کرنے تنی سیوئی نمو یاد گا سان اس سیوئی چھو گناہم رب پکان یہ وہ ستھول امی قلسو بس امی قلسو یہ من معصومن کرزی روچ كاسكي نشي بوي كنوريتني حوال سبا پانو چي جنابي زائنو بروبرو باقان يتوي نزدين فوزي سيوري تنسا اي سوال اشمي شويني كي ستاركنا اختيز تيك سباس اگر اشنش كي مال آسي سلموش سباس كاسكي بيني شويني كي مشي جناب مشي جناب حسنين من كامر بروبرو مشي بوي مالن دبنس کول بچ سے باب رہی ہے مرتضا بابا تم ساتھ کا کیوں اس کے لئے مینس حسین نے ساتھ جو کہے تم ساتھ کا کیوں اس کے لئے مینس عباس شاہد جو کہتے ون کول تھاو پر انسائل ناز دین یا نمزا ان جنابی سائن پر تھاو پر انسائل ناز دین باب اسے جو کچھ ماز دبنس سائن ون کل کچھ مدر پندس بوئی مالی نس بابا بکاس باتے میچن وری وات نس بابا دا علی اکبرس کینو وات جناب عباس کینو وات علی اکبرس کینو وات مہاراج کرسمس بابا میں من تو چشے پتہ نہ تو چا مایا جناب حسین اس مگر باسا مشراوی سور باسا باتے پولیس حسین اس اما بابا کیا بول اس سے نگام چھو یہ تھا تو میں سرس پیدا کیا اس کے بچے سے بے لگا میں چھو سور مند بابا مگر چھتی اسے کو شرم کرا اس سے نگام چھو یہ تھا تو میں سر ناز لے اس پیدا بابا بوز بکون چھس بابو وائنی مرا چکوریم تسلا کرام
الله.